زندگيء تي رنگن جا اثر. زندگي هڪ رنگين ڪينوس وانگر آهي ۽ هر رنگ صرف خوبصورتي لاء نه پر اسان جي صحت، توانائي ۽ جذبات تي وڏو اثر وجهي ٿو. اچو ته ڏسون ته زندگيء جا رنگ ڪيئن اسان جي صحت ۽ موڊ کي بدلائي سگهن ٿا. پهريون رنگ آهي اڇو. اڇو صفائي، سڪون ۽ نئين شروعات جو رنگ آهي. هو دماغ کي آرام ڏئي ٿو، ذهن کي صاف ڪري ٿو، ذهني آرام ۽ سوچ کي تازو ڪندو آهي. اڇي رنگ واري جاء ۾ رهڻ سان ننڊ بهترين ٿيندي آهي ۽ جسماني توانائي وڌندي آهي. ٻيو رنگ آهي ڪارو. ڪارو طاقت، سنجيدگي ۽ رازداري جو رنگ آهي. اهو دل ۾ اعتماد پيدا ڪري ٿو، پر گهڻو ڪارو ذهني دٻاء ۽ ٿڪاوٽ وڌائي سگهي ٿو. متوازن استعمال سان توهان جي نفسياتي صحت مضبوط ٿيندي ۽ جسماني طاقت محسوس ٿيندي. ڳاڙهو، ڳاڙهو جذبي، توانائي ۽ جوش جو رنگ آهي. اهو دل جي ڌڙڪن کي تيز ڪري ٿو ۽ خون جي گردش کي وڌائي ٿو، پر گهڻو ڳاڙهو ڌيان گهٽائي ۽ دٻاء وڌائي سگهي ٿو، تنهنڪري توازن ۾ استعمال ضروري آهي. چوٿون رنگ آهي نيرو يعني بلو. نيرو رنگ امن ۽ فوڪس جو رنگ آهي. اهو دٻاء گهٽائي ٿو، دل جي صحت لاء سٺو آهي ۽ دماغ کي آرام ڏيندو آهي. مطالعي يا ڪم لاء نيرو ماحول بهترين هوندو آهي، خاص ڪري دماغي ڪم دوران. پنجون آهي پيلو. هي رنگ خوشي، روشني ۽ تخليقيت جو رنگ آهي. اهو دماغي توانائي وڌائي ٿو، موڊ کي خوشگوار بڻائي ٿو ۽ هارمونز جي توازن ۾ مدد ڪري ٿو. اهو رنگ کائڻ يا ڪم ڪرڻ واري جاء ۾ شامل ڪرڻ سان تخليقيت وڌي سگهي ٿي. ڇهون، سائو. سائو رنگ توازن ۽ صحتيابي ۽ فطرت سان ڳانڍاپي جو رنگ آهي. اهو دل جي صحت بهتر ڪري ٿو، نظر جي آرام لاء فائديمند آهي ۽ ذهني تڪليف گهٽائي ٿو. ساوا ٻوٽا يا وال پينٽ دماغ ۽ دل ٻنهي کي آرام ڏين ٿا. ستون، نارنگي. نارنگي رنگ جوش، همت ۽ سماجي توانائي جو رنگ آهي. اهو توانائي ۽ مدافعتي نظام کي مضبوط ڪري ٿو، دل کي متحرڪ رکي ٿو ۽ خوشيء جا هارمونز خارج ڪري ٿو. اٺون، گلابي. گلابي محبت ۽ شفقت ۽ نرمائي جو رنگ آهي. اهو دل کي سڪون ڏئي ٿو، دٻاء گهٽائي ٿو ۽ اعصابي نظام کي مستحڪم ڪري ٿو. گلابي ماحول جذباتي صحت کي بهترين بڻائي ٿو. ۽ تعلقات ۾ گرمجوشي ڀريندو آهي. زندگيء جا رنگ صرف ڏسڻ لاء نه آهن، پر محسوس ڪرڻ لاء به آهن، استعمال ڪرڻ لاء به آهن ۽ پنهنجي صحت سان جڙڻ لاء به آهن. پنهنجي زندگي کي روشن، متحرڪ ۽ صحتمند بڻايو. هر رنگ سان هڪ نئين توانائي، خوشي ۽ تندرستي حاصل ڪريو. پوء پنهنجو ماحول، ڪپڙا، ڪم جي جاء ۽ پنهنجا احساس اهڙن رنگن سان ڀريو، جيڪي توهان جي موڊ، دل، دماغ ۽ جسم لاء فائديمند هجن. سدائين گڏ.